مدى الصوماليات كور الوغويغا سودوادا سودوادا مدى الصوماليات كور الوغويغا محاكو بيح عن تيبوفي سودوادا آدياد بارد السلام يا آدياد مدى الصوماليات كور الوغويغا سودوادا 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 هذا الكو قبابسي سودوادا آدياد بارد السلام يا آدياد ومدى الصوماليات كور الوغويغا سودوادا سودوادا ومدى الصوماليات كور الوغويغا آدياد بارد السلام يا آدياد سودوادا مدى الصوماليات كور الوغويغا سودوادا سودوادا مدى الصوماليات كور الوغويغا سودوادا آدي آد بان دي السلامية آدي آد مدى الصوماليات كور الوغويغا سودوادا سودوادا مدى الصوماليات كور الوغويغا أكوي غوم اللوب دا دربا بلعبايا أقوى يا مركي وسي سيدي يوري حسيريرا هدبل اللي قومه ورسيدي قف وقت قلت ماتي بل انك إلهي قوك رضا الله سوحي إن انت يي مود ما انت نتنا انت ديرينو يا بابلن إن انت يي مود سودو وادا المبدي وعن كاسا فاين ايا يا ناقتها لا قاعد تيا دورنا ان شاء الله بسم الله كريم كام ميرينا نعدل كورتي هذه هو ويب يا الما بدح الما شارع مزدجع غير قوم الله الا على ميد كيف فيه كوكا سقوننا يوتن الله أردية يا تن الله مختار واحد سعيد او دوال ليه تن الله يا الله سمعت سلو هيجي يا صغننا الا على ما كايف يو جوجو يا هي شي من لورغي هي شي من لورغي سو دو وادو مد الصوماليات كور الغويغا ادي اس بان دي السلام يا هافي وي سو دو وادو مد الصوماليات كور الغويغا سو دو وادو ان ما شرفدي سو دو واد آدي آد بان دي السلام يا آدي آد أمد الصوماليات كور الوغويغة أن دليشو إن شاء الله بدم الله كريم أن دليشو ولي مي ومي قارين نمان كي معارض كهاي بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بلا يوردن يباس كب بسم الله الرحمن الرحيم قوم اللوت كب بسم الله الرحمن الرحيم بدح كب بسم الله الرحمن الرحيم بلا يوردن كب بسم الله الرحمن الرحيم وعن سلام يا أمد الصوماليات ملك استيد شوكتو وعن السلام يا سلامتي السلام السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعد وعن سلام يا كور هرغويق ملك استيد شوكان وعن السلام يا سلامتي السلام السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعد وعن نوغنا إيمانت إنا إتاي صدحية طبعا كينو في أنبر صدحية طبعا كينو في أنبر إنا إتاي بين أغنى وحمان ديدو وكفر ديا كورن دخلي أنا يشرين يعيدو مدحوين ويه كو قوصو قرانش تاهرت النية دهال لقلي عيدو مدحوين ويه ساعد دهال لقب بلابو مجرتو وقتهم وكورن بلا حينيه هالك يسكتاقين وقادتها وحينوقنا هاي
markii caalamku la soo hadlay ee meel walba laga soo juqajuqeeyey inay baashii furantay ma markay uu siisaday yay warxisay reeraha haddaba laguma wirsado qof waqtigu timaatiyey adduunyada oo dhan bay isugu timi oo la hadashay waa diiday wuu diiday sharci baa sharci baan ku kala baxayna warista sharci haddaba balna kolaan dhaqalow warista sharci maxaad ku fadhidaa meesha imaka siro ama intaanu beerta xismaan dacaska ugu imanayna agoontu ay leedahay madaxtooyadan waad iskaga baxaysaa afar midho hubiyaaba u qoran salaada makhrib ogow haddaad ka bixi weydo salaada makhrib waa afar midh oo hubiya taas waa qodobo waa koran dhakhle iyo geeridiisii markuu arkay inay ku hilan tahay ayaa kuwii garxaji seedee agagaska ahaabuu dirsada yaynu isla garanayno dilaalkii siyaasadda cali caloob iyo duur iyo kii raayina moogay ayuu yidhi ordoo bal la soo hadla horaa ula hadashee bal hadday dhegaysa ilmaada rayaa cali caloolo cabdalla isxaaq wata ganacsatadoodii iyo xubaashoodii yuu dhowr bilood ka horugeeyey waa kii diiday miyaanu cali calool cali calool kii ahayn koranna koran kii ahayn se dilaalkaagii baad qaadanaysaa waxaa daba la yeelaya maahe shacabkan iyabaad doonaysaan inaad xusbigan waddan isku dirtaan oo aa waktiga ka lumisaan haddaanu se nahay badbaado qaran dad yeelaya maynihin waynu kala wareegaynaaba mucaarad iyo waxaanaad sheegaysaanba waddanka annagaa la wareegayna waddanka annagaa la wareegayna ogaada bal ina waran caddo cali caloolo iyo ninkan lagu yidhaahdo inmuxuuahaa kan lagu yidhaahdo duuro iyo ina axmed moogow horaa ugu tagteene maxaa ka keenteen bal waxaa ku sheekaynaysaa anaga waxa aa ku sheekaynaysaa baleega war ma ninka cuqaasha diiday ee culimo awdiin diiday ee ummaddii islaamka hay diiday ee caalam diiday ayaad maanta saddex kaaryoonle loo soo kaxaysa daba wax shacabkani yeelaya maaha shacabkani wuxuu yeelaya maaha midda kale waxaan maqlayay kii cawil halaq ninkii halaq ahay sunta qaybin jiray madaxtooyadaba uu ka soo riyay mujrimkaahinna waa la isku dhacay baan maqla mid baan sayidiin sheegaya sagaashan jeer mujrimkaahin iyo koran dhakhle hadday isku dhacaan weligii iyo allihii iyo abiidkii ina kaahin boola si habar jeclaa inuu soo galo xaaraam celeg weeye inuu cadowga nacabu shaqeeya mooyaane si kasta ha isu diree haddana waa heshiinaya waayo boolasiguu ku shaqeeya tii habar awala waa lugjiid naasjiid manfacjiida weligiiba haystilee weligiiba keeriyoon ha kala iibsadee habarteed bay ka tahay marka waxaan u sheegayaa cali caloor ninkan cali caloo la yidhaa dilaalka siyaasadda cabdalle isxaaq adigoo wada oo iyo ganacsato leh oo salaadiin leh oo culimo awdiin leh oo odayaal leh ayaad u geysay koran dhakhle iyo atiri iyo mucaaradkan heshiisiinaya la taliya madaxweynahana waa sheegan jirta siiro baad ka soo qaaday waxaanaad maanta muqorafada usoo qaadatay miyaanay waalli ahayn dadka se ma stupid baa moodaysaa saacaddaa laga bilaabo ciduu madaxweyne u yahay iyo cid xabad u ridaysaa ma jirto ogow midda labaad waa guddoomiye 26-ka diseembar baa guddoomiyenimaduna kaga egta shacab caadi u noqonaya 26-ka diseembar waa shacab caadiya ogow lix iyo labaatanka diseembar waa shacab caadiya waa guddoomiya imika ciduu mandate ka haystaa iyo sharci uu ku fadhiyaa ma jiro isaga ciro faysal waa simanyihin saddexdoodaba waxay kaga egtaa 26-ka diseembar ogaada 26-ka diseembar yay kaga egtaa guddoomiyenimaduna marka shacab caadiya weye oo korn wadadaa iska lugeynaya ogaada marka waxaan u sheegayaa ninkani
وحو اسكو دونيا اني ما كان اسكو ديران شعبك يا معارضك معارض كان لا هذا يا طبعا نكا سنت كبورا بريسينا وحول بقيه ايدتكين اللي ايدتو مركا افطوبي اي هبلا الناس كقنيني اي هبلا يريد كافطوبي هرقيسة اي قبيلة يكون صوحي اي شعب كرصاص طلعنا عي اي اد اكتهين بان ما انتنا ما كسوينا الا بري صدح اي طبان كالنوفمبر اي ايدك يا شعب كابلامي ايدك اي شعب صدح اي طبان كالنوفمبر بابلانتين صدح يا نوفمبر صدح يا تمكن نوفمبر و توداي و دمات و هي الشعب كره بلانتين هدي كتشواب ويدان انا كتشوابين و ودا كم بعد غرم بالو وريست بريو تنم انا ما غيرينو هوبي انا والله كسار نافيس سيغي يا وغيس يكر يكر نخلي سيده و قاعد ورمح شعبك و عيارسا ورم علي علو و دلالك السياسه iyo ina ahmed moogaad weydeena wax halaale wax cidii waheen gubtay idin sheegile oo og oo lacagti si waheen lagu dulmaamulanaya isagoo gudoomiyihii maayirkii hargeysa isagoo ah miyaa lagu dulmaamulanay bal waxaad weydiisaan cidii gubtay waheen la wogyahay waa maxay negotiation kan iyo waxaan uminka wadaa waayo waa maalintii loo diidayay la isma sharaxi kartidna wixii waraaq ka baxay waa kiyaarkii burcad ma burcadii hore ka wanaagsan tahay ee laga qaxay hargeysada ma hargeysadii hore ka wanaagsan tahay ah bal idda negotiation galla wada waayo shacabkani waa taagan yahay maalin ma yeelayo ama maghrib ka laygu darade ama cishaha laygu darade ama mar kale ha laygu dare cid wax isugu daraysay cid sugaysa ma jiro time key koran dakhle uu dhamaado wadan kana badbaada qaran baa la wareegayso haddii nimanka mucaaradkii saacadda laga bilaabay dawladdu ku dhawaaqan waayeen hello baad dawlad haddii ay ku dhawaaqan waayeen annaga ku dhawaaqayna dawlad la yaab badbaada qaran oo isugu keenayna mar labaad ogow ehrana waxaan leeyahay إلا يا إرقابة إلا لصعند إلا هرقيسة إلا أوضب أيا جيب وحي نقضى أورنج بقول كيبا شد إيا سدية تباشا عبقو دطا مشارح الكا تاقن باتا هاتش أرح دا هكتش من أدي شعب يا نسكو كندري هدي كلا دي ردي ين على ورابي أولد أردو أو في لانس كيبا نقضى وطن كفران نوغا قادة ايدا اون همرانيسا بلينسا كايب نبا كولي وين كو بابينا يا نوان فديا سوما بخيناي خيانه يركو سو دريا بل ما انت لا بس ساعات ان سينو والميود كاب في عين والميود كاب وناكسي بل ايش شيغا مركا نين حقاقه او عررتو حقاقه كسوتا دي اوبت كي عيال كانوا جايا اهو ادي ادر فيلانس كي قبت فيلان يا مالها كنت ما دينا كو حدا مركي وربا ويو حويان ليس حر نمدا يا تد نمدا هديه ليس مصيو مركا هو هلا عيد لا جاي يا ما جرتو نكن مان ديت كي سي وو دحاي وا اكاس باير waxa weeyaan gudoomiye xisbi weey waa gudoomiye qoomuludmiga al gudoomiye wa qoomuludiye weey ma ahmed xuweyni wa siiro way dhamaatay intaas oo jeer bay waxay idhaahdeen doorasho aan la isla ogolayno 13 noofembar intaan ka hor hadii la isla gaari waayo anagu madaxweynuhu ma aqoonsanin ereygii baa laydinka fadhiya waxaan makhraati lahaynina way raajicaysiin markaad case qaadayso case ee maxkamada aad case kid keenayso midda aad ku keenaysaa waxa weeye qofku cadayn iyo makhraati afkiini baa idin makhraatiya oo idinku furaya dambi oo faysal yiri oo cirra yiri oo xirsi yiri oo mid kasta yiri oo saraakiishiinu tiraahdeen
وأترادين صدح هي طبعا كم نوفمبر وحي كذا مبيا وما يقولين إذن مي إذن مي لأن يعني كيس يدوم كوهين أنا قايل هاي وحنا نلاط نلاط درا صدح حلاط طبق جلو مع الشعبك أنا حد وقتش بنسى على على أص أنت أصاب بلاط كهر أكل قوستين ما حد يقص علي ما أنا خسارة لا بعد هاي ما خسارة لا بعد هاي ما الشعب كده بركو قتش بنسى ما بالدور محو شيقية وبالدورة محو شيقية ومنك السلادين إيا علماء ودين إيا قناع سطو إيا هايض عالمة إيا الشعب إيا هو يدي ديدي إيا علي على المرلبات سوق لنية نكري وحو يقانا كضيغة وانو إذن كدية وانو إذن ماويلنية خيامو ينبوضا إنو أيدك شعب كإيا سكدرا وشعب كصوق وسطو هل كان كاهي كسوق الشو ألا بتدي يدنا لنا عيدا كفرته كا يا كا كل مية قملوط في غشين مركان بتبان دين شيء يا ساك نما يوم عارض كاهي لبع لبع ده مفعنا عيرني يب السيلة وحول حياة وحلا يا عيعات الله ما عنو عيرني وعيرني بالسيلة وبالسيل وحول حياة وحلا يا عيعات الله ما عنو وحنا هذا الشعب كوه طنواي يا عدوي يا عدوي يقو عن قات حبا قولك هي الرئيس كسو حلنا يقو آن بال اللي يدين كبا هي الدولة إسباهيس يقول وقنا وايو يدين كبا بلاش بدر بقول كيو حا يستاشن كرن شن إيه سقا شنا واع مصنط سقاش كي كلا إنك عايز سقاشن كي كلا إنك عايز محي مركا محي سوي سان مركا ما تلبر كينا كتش بسانو مرول بشعب لتوك توك توك وبلا معنى لو بدلو كورونا خلاص خلاص يو مظاهرات بان وضع النابالة هاي دين وين تشوتسين وما لين تشوتسين مين على هاي دين مركا أنا أقول ميلا أصو عطا إيه كتشيدو إيه أتشيدو تورا ماركو وحنا لك شعب نبر كلا كتش بنيو وعدو إيه نعب لوجر بدوبي من يير إنه أنا قاعد نقل وريج إنه وطن من يير إنه أنا قاعد لو وريج إنه وطن وقادي مركا وحن لا ساكا ساكا اي وكو ومد سحاقه تبقى لا اي وقو ترى ماش يا تبقى لا بروح صوت دري والاستقبا او كرارة وكرة مشغية بل كاها عبد الله السحاق اي او كرارة اي دي لا السياسة يعني كيسي وقلية كور اي سلطان كونو ده سلطان هبار بقرقة كسيه نيكي لوغو ما ماهي كان كهر ما هذا هاي عقل يعني هرنو أي تري شرموتو إن كنا قدومية هقول قرب كاوين كي هالودة سمين لان كهر معوها ضيطي فتضى يا حبتك كنو فتي نيكو سري قاليك كالد وعسى يقو تشران ماش إلهي آدمي تدنمي دقاني دلتي تدنمي مقع أي كسو تشيداني مچرو وايو لب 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 باتيكا قليا سمين دانار لوقوبا أيون السبب دي سيا ما جاي سيا وحجر عكس وهاي ووجي كوي بني يعني على تل عليك هي بخت عنق يا أدي قو علينا حيران علينا علينا قو علي كورت يري لقول لك يستجير رجالي كوي أفلق عدود علينا بوا حيران لقول سقى بني استو دلو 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 سالو يا لوك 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 يا عبد الله السحاق تلبى بدل لفرو هيا مركا الشهاد ملك وحاسا دوني سوق الشهاد سوور كيسي سوق دوني مركا وحن لي كورونا تايم كاغي is over بد بادا قرن بانا ودك اللي وريقسة عاوة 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 أفر ميرو هو بيا مدح تويدا كاك أفر ميرو مدح تويدا أفر ميرو هو بيا مدح تويدا فرقيتو مركا وحن ليه تاسوا تاسو وكرنك إيه جيرديس إيه سدو بختي إيه عدي تشيدي لهيد إيه دو طالة يا
علي هم بعد جيسني سووا لك سنة كوكو صعطه يا سلانتي نريب انت بالراعي دون تايشان الله بسم الله كريم يا مركا وحن ليا تاسوا تاسو وكورنك ايا بروباقاندها ايا علي علور ايا وحن ولو ريقيو اناني صعونين اناني صعونين وقادة مدكالي وحن مغليوكالي يهود نكي يهود دوحن دقي سنطا ايح انت تانجيغا نكي حري العلامة كيف يا عبد القادر باي عبد الرساق باي سلو طاقة يقنا وديد مقاسو يهودو بوهوشنا دا يقري دي ومحايا دقونا شنطا دقادا كشطا انا قنا لبدا دقو صوتورتا وحالي نقر راعي ووحا مدونا ايو وحنا دا يدقاي وانشلاب ودي وانشليس ولي قابد ويدبس عدي وعينك ني عينك وحسو شوى حق عنا كشوى ميل الله عالم ميل بيت غفتها اي حيدة يو بيت غفتها تولو والله مجرد اتوبيا حدودة هيدي ويحيدتي والله اسبرانا يا كورنك اي حيدة واتو هورتا مدبان ما انت يدين شيقية نما يو السلام كاي انه هدان نهي بدبادة قرن خيرا ما اتاقا انه وحنو تغطانينا نمين قروبة او ظلم خو شقايستا كونا شقايستا ودا شقايستا اوغادي او قرحج سلي او حبر جعلالي او حبر اولي او عرب لي او بحان لي ايوب لي او عدوال بلا سمرون لي او هرتلي يا انو دبتا اقنا انو او رير والبالي حتى ريرا درفية دا هكا دي نو قليو وحن قصو قاضي يا حبرا وحن دبسو قلنا اينا وران عدي اينا الصلو او الهرق ماها نكالا ويلا هدو دبقالي وحن نو عاصة ايا وحي سيكا لقايبية وحن دبسو عنا يهود وحن دبسو عنا مجر وحن دبسو عنا نكالا ويلا حنف علي همبو سعب مريد وحن نو عاصة يا ندبسو عنا وحن ندبسو عنا كورن وحن ندبسو عنا نكالا ويلا عبد الله يا بكر وحن الضبص عنا نكال لو هذا الصمالي وحن الضبص عنا إن على الشراء وحن الضبص عنا دتك النوع عاسي كوه الشيء دتك اللي جوده إن يكال رحان شباب هذا السر يرد ده الرماع النوع عاس إيه أردي سوق الحين هذا غير ود ده ده وحي غير ود وغير كم بيلقى بنا يعني وقاعد وحي هذا غير ود ده نما كاتول مجاودة الدول مجاكو ولا لوبي إني قدرت كسكو قبية، شعب كتوجرية، أقول نحين، هبلا هيريان، تينيشر كان رافية، كسر حلي مجال ذكره، أيام إنه أنا قد بس عنا يوحي قبيلة درجو، يعني عبد الله سحق دقو، حافظة، أيام اللي دكوا يمان أيام كسر ولي بجرو مديني، يبو قيمة دوبا اللي دين بلغية، سنة سبت دين وقب حدا، يتايم كعب حدا، يصدا وقب حدا، يوحي أصلا يصير، يين لسكو ولا عي. نك هالطول متاعيرة أنو وحن ولا هرينا وهنش النبر كقال يو خوي اللي بكون يقول مدن وحبه ولا كله هنوين أما تفتق عليه صوت غريس كيس صوت حلو صوت بروفايل كصوت يقو هذا يكون طالع ما ترى قيمة شرفة دي باك جرام وحليا يا نهار ما كوهينا أي واحد كوه روريسة إلا بيلحق من السوق لنا والله تاسنا واتا متى كله مدة كلام دي شقية نمر غير حمرة أو سوشيال ميديا كتيرة سوشيال ميديا أي واحد يقرح وحنا جاي مدة وقوي عند ليش أو غير وقويو تعب شيريو وحبة يسكيرين يدي هرمود ولا قرحية محي أنا جن لوقة الحين يا وحنا لقاك أنا هرجيسية برعو أنا دي دليش حمري حمري أنا دي دليش وعيولي هي هدي دبلي هي دبدو دي كو قصان لهاي هدا نواد القرح يدين كين لهين دبدا يدان كو قصان لهاي نوع اعتراف بانو هيري لهي لاجيسا عدا يسقرحين يساوا يدنك سيدا سوق الحين سانا يدين شاو حمر دد بالا هان شري ودقنا انت كو سود دوشي ياكا قادي ومدوك كذا سود دوشي او اكا شاقنسا كيلها
مركز جوري جسكا قاطع حقو قبرية لو داون يمين أوران قناع حمرة بل إنما ذي نير ميديا سوكر يانو شقيه مركز أبها نكيل هانا الدلي جوري جينا وكا قادات كشرتو أقانتي وكتني هاي مركز ميد أوراهن إن الجودين يهبل يبل نويم يهبل يبل نويم بل وح قر حيا وايو ما لندو تو حد عي نسنا كهيستا نسا هايستا هدول كودي بين الجري وين ولا بني له هبر جديدة هدول كي كلا عمر ماي انتو هالك يا كتجي ون من السماية كارل كي سردونك يهدول كده حقلي هدول كده كده عيو ذيك هالكي مرجي سايد انت مسبرع سهبر جديد بهبر جديد رسق كلام تقال ميسي انا دين ورمي مركا واحد دي شيء جيه وقطت كيس خرحنا يا وايدنك تات كيس خرحنا يا إيدي كوي نما كان رحان وين نوا بابي سينو هبر قدير بالي رحان وين يقرح ينا بير سوشي هبر قدير با وحي لا يضع رحان وين يقرح وايه كو يقى إيدي يمين ملاح دا والا الله يا كوي نمحل لون لين وي لو كون كتشري داهرة واسمي ورسي ها شل بينو قلنا إنه سيدنا قنايد هندي قال يا ريا نكر دينتي وقفت دينها يا منوها روح عند سلاي ما نيتك مركب مدحويني قرح سيدو إيه بريم من استر كي قرح سيدو إيه أدوك على قرح تاعي إيه كيد وين وسيرك يا قرح يا هاي إيه كي برلمانك يا قرح يا هاي إن هذا محاولنا قلنا يا دانسا إيه مساكين أنت كسر دوشين كل كودك قاعدة تينا در كي أدلو كي سكا قاعدة قولي كي سايسطو كي للايا دا أقوى ما يس أبيه كدشي يقو قرحية يا مركاي مر دمبة وح إدين هايستو اللي باتا آلي دين أنا لا صدو راني أنا تايا دي بان هايستا كورن بان نويريان إنا مركاي ساد دوني سينا من تشوكا تشوكاي سار كورن أيا نو دي ريريان إنا marka il maade rayalo qaraxa idinka walaala wana aabihiin awoogiina weey ilaahayna ka yaabo imika adigoo arka gurigi qaraxa lagu sameeyay goobada lagu xidhay dariskiina weey yeyda sheegi alleeray habeenada aba halkaas ay si galayeenoo hada waxa ogeydeen isla ogeydeen anala soo doonay mar dambe waxaanag mar dambe أنا لا صوت دهنا نه مساكين تنقولي أوقع بح أكاي ستة أنا كل سوء علي مركا أنت سنو حمر يعني ما دير السوشيال ميديا هدون يعني وحنا قش شجع مد بيت بتشوجة وأكتين لكن سدت كقر حياة إدين كوي مدت كأي كقر حياة إن إدين كوي رول باك على هاي ستة قولي يا مساكين كقادة بيرو هودي باك قادة كوي بيرا دار كقر حياة ee wuxuu isaga celiye qaraxaad joojiye runtaana anigu idin sheegaya aan ku soo celiye marka waxaan leeyahay saak korankii waxa laaray ciid madaxweyne u yahay oo musaacada laga bilaabo amar ka qaadanaysa ciidana marka qaadanaya toona ma jiro ciidamadii baa soo haray ciidamadii ayaa soo haray ninka xabad u qaada koran dakhle ee isiraahda kurd shacab هل كان ميلا هيك توجن من نوجو وحلا له وحمان ليدو هاي استمتشر ومدحوين ويا وقادة مدحوين عدو ويا متشرت وكرم وي وكرم سمعوا كذي مركاو حن دلها ساعات الله قبل أبو وكرم دخله إن في سيران ونكون دمتشر نادم هاي بد بعد قرب دم الفرو رات كيس يبان كتاجن دمر فرو وانا متبص عنا هنا كيلا تسكى في دبي وكل حدا يلاقط إلى إلى إيه قدم ميري هنو سوق لنا إن شاء الله بدم لا يكري مركا هو هنلا يا هنا بحساس يقول لما تي شرب على طال يقول واقع يا وحلا يسوق تجي يا بور ملتو ويا بدك الله حش على دو وطن ككايسا إلا هو إيرتا ورير بورمي غير أودلوي غير أودلوي وارير ابو marka waxa weey wax allaale wixii aanu qaladnay
iyo siday loo qaadnay baynu saxayna waayo cid wax inala leh ma jirto cid wax inala leh ma jirto ummaddii kalaynu fantaynay innaga isfantaynay royal family baynu isu sheegnay gobol baa gobol cunaya waa laysku dul noolaaday waa laysku dul dhaqday waxaas wax soconaya maaha koob iyo soddon sannadood baynu bal gooni isu taagnay ilaahay baynu ku dhaariyay caasimaddii haraad ma loogu dhimanaya bal cali calo libaxyuu ku abuuro markaasaa waxay cunaan maalintii neefgeele xagee laga keenaa lacagta maya canshuurtii bilaaamidka laga qurayahay ha garoonka geela wey balaaxinayo idinku dibiga maxaa u taqaanin bohon soomaa markuu balaaxinayaye awr kura koran baa la yaa orgiguna waa sugub wankuna waa malooli saa ula socda iya markaa waxa weeyaan wax la wada leeyahay somaliland la wada leeyahay yaa la doonaya somaliland la wada leeyahay hadii la waayana somaliland la kala leeyahay islands baa loo kala go-ay gobol nina degaankiisa canshuur ka bixin maayo oo ina biixi lagu filgarayn maayo oo dadka lagu layn maayo xasaas lagula dhicin maayo ogaada taa way dhammaatay waa finish weye saasaanu kusoo guraanin sidaasaanu kusoo guraanin ma garanaysaa markaa shacabka waxaan leeyahay nimanka mucaaradka ee aad aragtaan ee le maqribka iyo waxaan la siiyo haddii wixii ay idinkula ballameen ee ka weynaan badbaado qaran kusoo biira badbaado qaran waynu gelaynaa dagaal baynu gelaynaa jihaad culus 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 oo waxaba aynu buufino oo kaga qaadno meesha wajihaadi baynu gelaynaa waynu dagaalamaynaa xaqaynu isu taagaynaa dulmigaynu ka dagaalamaynaa waayo waxa lagu leeyahay dulmi tu dulmi waa bal nin la dulmiyayo aan ka dagaalamayne yaa haloo soo diyaar garoobo badbaado qaran dagaal baynu gelaynaa culus korankuna sii joogi maayo markaa inuu balli samantar u cararo iyo inay bahashii furanto isaga u taalla laakiin se waxaan leeyahay shacab ilaahay baan idinku dhaariyay inamada yaryar ee dhallinyarada ah ee orangekana madaxa ku xidhay jirkoodiina intay shaarka iska bixiyeen halkaa 13 nofeembar kusoo qortay iyo inankii mudaharaadkii aabihii lagu dilay ana diyaar baano ilaahay baan ku dhahay niyadooda miyaan la dilay nimayo mucaaradka dadkaa niyadooda miyadan baabiinay ma yeelayna anugu mana aqbalayno ogaada taa mana yeelayno mana aqbalayno ha ku seexdo kusoo toosa markaa waxaan leeyahay korankii way u dhammaatay 13 nofeembar maanta ku dhammaada waa guddoomiye xisbigii qoomaluud ama jeegaan waxay u taqaaneen idinka idin taalla wixii ay u taqaaneen xusbigaasi ahaa markaa isaga iyo mushrig qays iyo layla kama haysaystay waddankani badbaadi u baahan yahay cali calool iyo in axmed mooge iyo duur aqullaahi baana iyo billaahi iyo tallaahi saddex ilaahay loogu dhaartay inaanay badbaadinayn waddankan inay nimanka khiyaameeyaan oo garxajis garxajis loo diro baabiye mooyaane wallaahi baanay wax kale wadan waa manika culimadii ugu waaweyneed iyo cuqaashii ugu waaweynaa iyo garacsatadii ugu waaweyneed diiday markaasaa mid baa soo fadhiistay oo kuwa dadkaanu daba joogno wuxuu yidhi ganacsatadii lixdaa ahaa wadani hadda wallay ka taha yaa markaa waxaan idin leeyahay nimankaasi wax allaale waxay soo wadaan oo aan la gooyo iyo khiyaamo iyo daba marto ma aan ahayni ma jirto waayo ninkanaan idin sheegaya dhaqankiisa intuu bartay intee jeer baan idinku soo celiyay caqliga xaggee ilaahay idinka geliyay imise jeer baan idinku soo celiyay saddex dhowr qodob buu yaqaanaa khiyaamo number one been number two tuuganima number three warwareejin
اج وحبوس سمينيا رياكشن كين نويريا وهي اوي كشاي وكسي وضيا لكن سمارك قبطو حتى ندع كلو بيريا نفري سمينيا والله ما تنكو اج بل انت رينا ورعديو على علالي كون درينا موغي هلا اوين ابتيا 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 اني كارتو يا ان وح الله له وحكو هاي سن كربا وسمينيا ان كان عاس لو باهي هنا بناك اسك تاكتا اتا واش غير لايك بني سيمبل مع الاول وريني مع دور وريني سمكا هكا اسك تاني شغال لايك بني ولا ما دي وقت كيسي بدأ وينه وما يقصوا صدح قدومي أنا سيمبل أنشرت لها هلا شو شيء أسكر حبيت كريش على بنشر وين ما ندي تبقى فرد يوم بارلس سير فرماشة ده كونفرونت كشيء إنك اللي بقول رجيل أنت درشة اللي قبلني وين قيدي كونفر عن شرعي هي كونستيوشن أنا وحبي 4.5 وحلا لا لا وحي تياني كشين أيام مدح وينه لما بارلس اللي قدي وين قيدي مركا وحن ليا ساكا وح الله لو حي اسكتان با ومرافقات يا بين يا شعب دلس يا بابين ونكي ميت كهبة ميت باد توني سنة إلى بوف سنة صون ولا يسا ما عارف كان الله ليا وح اللي يقولي فيصل على ورامي كوه رأي سوى نكسن أو شرف يا كرامة لبخيار لكن سوى حلال مخرب كنصي مركب محل سلسلة سوى دعسك وعلي دعسك انت برت اللوس سوسدو يا نفط قبح لا شعب كني وحد دقيه سدوني يعني اني مقران دولته ما قوسني ملحقون انا ما وام حي وحن كان لو ورغيسه هاو ماني تايمز باكو علسي هاو ماني تايمز ياكو علسي نرجع محل الشعب كله قنسه وحن يلا انه اقبل انما هو ده كان انا قال له وريدي وقال كل ساحد او كسو توس كل ساحد او كسو توس وين لو وريدي نوض بد بعد قرن بان لو وريدي وان سنايبر سكواد انه وديا كورن دخله هل كانوا كرادنا كو ادن كو قال بل سمرت جارسي يا انا بخا كرادنا تعود ايدو مركا وحان دين لا يا نمان يو معارض كاي لبع لبع شعب كلمة دونيو شعب باهي ستار تقالوا الديارة وهي مدونة إنه ولا إذا تلمي يا ونو تلمي كانوا ديدين نيجي دي أديك أنا وانكو بابينا يا أنا غيرك أنا كحنا شيء نيجي دي أديك أنا وانكو بابينا يا أنا وان فدي هي تسألنا قادم وين دي مد كلام السوق اللي سوى هو هي ومد إلى هي أبو رتي ما كي شجعان الله سمستي ولا شجعان شجعان بالله ليه هذا وحيالها إن السوق اللي هي عم تلمي كانوا كده قالوا منه أنا غيرنا وتشوشين عندنا أنا نكون وحيالها نكين أنا جوا حيالها اسكمان الناس سوق لنا أهلتن أهلتن اسكمان ناني من دول مبان السوق اللي هي سدي للغة عمصي حقي بعد اللي جرى عي يالو نو مركايل ما ده هيا وحين دوري نوح لو ودلي هي ما قرأنا إسا شعب كنا إن لو عيار معها مساكين تطلعين يرضى قار دنيا اسكفولين قار كريا مقفى كربحي قار باب بيه وحاس وحيد نباتي وكوا أنا جاي نصور نباتي أنا جاي جاي نلاحظ لنا كوين نباتي يا كو جنريشن كي كلا نباتي كي كلا نسي نباتي نك وحنو يلا نقبل إنما أنا جاي دمني ودمني مرت كوا كلا والله نحن نلصور غرين أو موافق لوكال لوكال ديبي sida ku seexda oo ku soo tooso mucaaradkana waxaan leeyahay ama makhrib dhaha dadkani dhagahoodu waxay sugayaan oo doonayaan qura inay maqlaan ninkani madaxweyne maaha ma garanaysa madaxweyne maaha 13 February dhamaatay waxa kale in ku hadalla waa galgalasho beenade cid isugu dartay ma jirto عيد السقوط درته ما جرتوا وحلا لا وحوي هاي ما جرون وكرن إلا تاجن وجاداي وجاداي مدة كلام وشيء غير عيد ما ضح برش على الله الله يا
ama galbeed jooga ama bari jooga guryihiinnu kusoo noqda wax somaliland la yidhaahdaa oo jirtaa ma jirto, ha ku go'doomina galbeed, barina ha ku go'doomina. Boocana awoogeen male, ayeeyadeenna male, aabbaheenna inoogama dhiman, dhaxalla laynooma siin, laynoogamana dhiman, dhulbahantaale iskaga soo baxa. Dhiiggiinaasi haddaad ilaahay dhiiggiisa aad doonaysaan, dhiiggiinaasi dhiig islaameed ku xeeran yahay, ka soo baxa nin walooba deegaanka aad leedahay. Oo kaa yar ee Faisal Cabdi Bootaan la yidhaahda wuu baxayaaye Faisal Falaaluyo shaqadaada qabso, wax leen la yidhaahdo ma hayno, ma hayno anugu ogaade, ma hayno. Marka ciidamada reer walowba deegaankaagii kusoo noqo, wax Soomaali leen la yidhaahda walaa aad aadiyo nin walaba gurigaaga qorigaaga la bax, naaska naasadiisa buuxso, halkaa ka tooga ninkii kugu soo gala. Waa jihaad fii sabiilillah. Wax allaale wax constitution aan hayna ma jiro. Salibaan yuhuud mujrim iyo koran dhaqlayna hortaagin. Waxaynu aqbalayna maaha, waa laga dagaalamayaa, ha laga kaco meesha. Waa bal saddex dhaybar u xidhan yahay yay nagu wareegaalaysanaya dhaybar. Haddaba intaa ka socota بالله يبقى مقول عليها من رقم ده من رقم ده ما هي السوق سعنا اللي يرو مدى كاله هل كاسا ايدينو كوب كيه بودا دا كتشبته هل كاسا ايدين كهو الرئيس إلهي ورقاتشا دا قلنطا وحقا قلنطا وطيبر باك هرتاجن بنتي كصوتو افر سلمدو ومر بساوي رو بر عبد الله مسيتي هره كسارن او ودا بنتي مسيت كلكو عبايا يا مع عبايا سنبا لو جري مركا ادي يا ادمان دي سلام يا وحي سو غلي ساك معارض كيا شعب كاين ان سو شيغو معارض يا شعب inaan isu sheego ayaan doonaya oo shacabka u sheego nimankan mucaaradkii waxay wadaan, mucaaradkana u sheego shacabka halku taagan yahay. Mid quru shacabku taagan yahay dhegahooda inay maqlaan koran madaxweyne maaha, waa simple. Inaa mucaaradku shacabka u sheego taa yaan doonaya, shac mucaaradkuna inuu ku dhawaaqo waa intaa un keliya yaan laga warwareegin erayada. شعبك محمود دونية إن لا يراك كورن داخل ما هم مدحوين ساعات على قبل أو هي أربعة تجي أيو أفريقيا طبعا كبش الله يسي أيو بدا دا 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 ولا لا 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 ما شرتو إن شعبكم ما قلوا كورن داخل مدحوين ما حصل أي طبعا كانوا في أمر معارض كنا كنا واقوم وين تاون وعن الله الله يا حرسي وعن الله الله يا عرو وعن الله الله يا فيصل وعن الله الله يا مدحرة لا بد حسبي المادر ريالو وهرانا وانا دي كوشيغ شعبك انت اسونغ سوغيا هدي اورن ويدان انغا لو وريغينا وطن هدا اورن ويدان انغا ودك لو وريغيا شعبك نو ويدان كبايرا شعبك نو بدبادا قرن مو شقين يو اوغاد بدبادا قرن يو شقين يا ساسا نو ودن كلو خورين يا سيدي تي ايت الله روحنا خوين ريفولوشن بانو قادنا معلنا كار ودن كده تصار ان شاء الله باذن الله يكرم شعب بطل اسكال دعو ضم بي ميلين انو شعب الله رصاص الله دعو والله ميلين ميلين مالين والبا سيدي دمير بختي انت لو شيش برتو اك عيسان نو نو شعبكم محل سوغيا وحل سوغيا دقي سدوني انا مقران كورن دخله ما هم مدعوين اوكي كو ساحدا او كو سوتوس كو ساحدا او كو سوتوس وين اللي سوغيا يا وضع هذا البهات كاسا كهري بل لك إلهي شعبك الله سقب حيا كنت ست انت اس او شير با اللي دين تري وان يدك تشبسي مظهرات بلد وجوتسي ما كان لا قلت انت احمد ابو حاتري والله قول لي يا ناقي عاناله يا تنلدي مدوبه سو فريسو سوغل تا
تنلل مدوني هي أرتيني ناس تيجي بليو عادي عاد بان دي السلام يا أنت أسألك سو كريسي سدايا نبت قلي سرقنا الدبا السلام عليكم ورحمة الله وبركاته.